ٽريڪٽرن جا ڊرائيور ته وهنجن ئي نه ٿا. پوء صبح منهنجي اهڙي انجڻ چڪو هڻي وئي. خدا جي مار پئي بهتو آهي. سنچري پوري ڪندي جا. باقائي باقائي. پاڻ به مسئلا سکو. ننڍا آهيو ته اچو مدرسي، سائين شمس جو مدرسو کليو پيو آهي. وڏا آهيو ته هلو رائي ونڊ. پوڙهو گهنگي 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 کٽون ڇني ڇڏيون اٿو. حضرت عمر مديني ۾ به پوڙهو اچ ٿا لٿو. هي ڪاٿئون آيو آهين؟ شام ملڪ مان. ڇو آيو آهين مديني؟ التحيات سکڻ. تاڙيان ڇو نه ٿا چئو سبحان الله. زور سان. گهڻا مهينا لڳئي؟ 3 مهينا. ماني کاڌي اٿئي؟ وڻن جا پن کاڌا. 3 مهينا بک تي التحيات سکڻ آيو آهي. پوڙها اهي ڪم جا. اسان وارا پوڙها سڄو ڏينهن ناس ناس ڏئي ڏئي ناسون جهڙو موٽر سائيڪل جو سائلنسر. هاڻي هڪڙي گهراڙي کي منهنجو التحيات ٻڌاء چيائين لا اله الا الله. اڙي پوڙها خدا جي مار پئي اهو التحيات آ جي جيڪو اٿئي اهو ئي اٿئي. اسان جا پوڙها جنهن مهل بيمار ٿيندا آهن نه. ڇورا ٽريڪٽر به کپايو، ٻني به کپايو، شهداد ڪوٽ وارو پلاٽ به کپايو، مون کي لاڙڪاڻي کڻي هلو. مان چڙي پوان، تون چڙي ڪهڙو ڪشمير فتح ڪندين؟ مر ڇڏ جان کنگهي کنگهي گهٽون ڇني ڇڏيون اٿئي. پر مر نه. ان جي ڪري مؤمن موت کان نه ڊڄندو آهي. مؤمن موت جو استقبال ڪندو آهي. الموت جسر يصل الحبيب الي الحبيب موت هڪڙي پل آهي جيڪا مؤمن ڪراس ڪري پنهنجي رب جو ديدار ڪندو آهي. ۽ موت ٻه قسم آهي. هڪڙو حلال موت ٻيو حرام موت. شهادت جي تمنا، رب جي ديدار جو شوق، جنت جو شوق ان ۾ موت جي تمنا جائز آهي. قرض کان تنگ ٿي، بيماريء کان تنگ ٿي، عشق ۾ ناڪام ٿي، بابا منهنجي فلاڻي هنڌ شادي ڪراء نه ته ڊس! ڇوريء جي عشق ۾ ٿو مري، ٻڏي نه ٿو مري. لا اله الا الله.